دروت ءُ درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ مرچی ما گوں یک شاعرے ہم دیوان ایں۔ ملیر ءَ یک میتگے جام کنڈ ءَ شما دیست کت کن ئے، ادا ما نشتگیں۔ ادا زید ہم باز وشیں، ادا مردم باز شوقیں انسان ءُ مردماں، باز وشیں گپے، ادا موسیقی ءِ مردماں، لبزانک ءِ مردماں، ادب ءَ گوں شوق داروکیں مردماں، بلے لہتے انچیں ناماں کہ آہاں مئے چاروکاں، مئے گوشداروکاں چد ءُ پیسر آہانی نام بلکیں اشکتہ، بلے بازیں دمگاں کہ استیں اشکنگ۔ مئے مقصد اش کہ ما آہاں دیما بیاریں، آہاں ظاہر بکنیں، آہاں شمئے دیما آہانی ہبر ءُ ہیالاں شمئے دیما بیاریں۔ مرچی گوں ما ہم دیوان انت مئے بلوچی ءِ جوانیں شاعرے بشیر دیدگ۔ بشیر دیدگ، ما ترا وش اتک گوشیں وتی دیوان ءَ، وتی پروگرام ءَ کہ تو مئے گوما اتکگ ئے، گوں ما گپ ءُ تران کنگ ءَ ئے۔ تو بشیر دیدگ، بنیادی تئی تعلق سیادی کجا ایں چاسونی ءَ؟ منی اصل ءَ بنیادی تعلق ایں چہ بلوچستان سائیڈ ءَ چہ اینگو زارن نیمگا، آدما ایران ءَ چہ کوچو نیمگا ایران ءَ۔ بلے، بلے۔ اچھا۔ ہمودا چہ۔ ہاں، ہاں، ہاں۔ گڑا تو شاعری چونی ءَ شروع کتا؟ شاعری ما یک انچیں وہدے استا کجا وتی سر دیتا کہ ما شروع شروع ہمے سوچتا بیتا کہ اے شاعر نوکیں شعر چون لکھاں۔ ہاں۔ صحیح ہے؟ صحیح۔ ما گڑا یک ٹائمے دماغ سے مردم ءَ جسے انچو بی کہ منی دماغ انچو سو بے دنیا نیمگ پورا پرشتا بیتا خیال کہ یعنی زندگی چی سو ہچ منی چے نہ بیتا۔ دل پروش بیتا۔ دل پروش بیتا، پورا من لوگا ڈنا در نیاتکاں۔ پرچا وجہ؟ بس انچو میں مردمانی ہبر حال چیاں چے، چیاں چے۔ ہاں۔ گڑا ما جو استے شاعر جو نوکیں کیسٹ اتکگ، گڑا ما اشاں گوشدارگ ءِ ٹائما جسے ما آئی کہ ہستی گوشتا، ما خود بخود دماغ سوچتا کہ انتر اشی اے بیگ لوٹی۔ قدرتی آ ٹائم ہمے حساب تو بیتا مطلب الگ الگ موسیقی ءَ گوں تئی گیشتر حب ءُ واہگ گوں موسیقی ءَ موسیقی ءَ گوں بیتا، من تقریباً ما اسکول ءِ دور سے 1997، 98 ءَ چے۔ ہاں۔ اور ما جو استیں ادا اسکول وانگا بیتگ، من شروع ءَ منی جاگہ بیتا پاپوش، پاپوش ناظم آباد ءَ۔ اچھا۔ پاپوش ناظم آباد ءِ توکا جو استیں مئے مردم جو بیتا، مئے خاندان ءِ پورے، آ اردو علاوہ ہچ کور نہ داشتا۔ بلے تو کس انٹری بزاں تو داتا بلوچی آنا۔ بلوچی انٹری من اودا داتا۔ اور ما یہ شروع شروع گوشدار مردم بیتا، عارف نور خان بیتا، واہ۔ نصیر۔ صحیح۔ عارف نور خان ءِ دوستیں نمبر سر مگر محال روچ روزردا۔ صحیح۔ اے یعنی ما اودا برتا، میں میتگ تو منی دیگت ناگزت جو بیتگ، شما گوشدار نور خان ءِ 10 نمبر۔ نود شانزدہ پہ ماپراں لال ءِ۔ صحیح۔ اے گانے ءَ چہ مردم باز متاثر بیتگ، یکے جو سر مگر محال والے سو ایشی ءَ سو، ایشی علاوہ پدا عارف ءِ 3 نمبر۔ جان ءَ تو وتی سیاداں مردماں اے گانا اشکنا، اے ما گوش داریں تگا، گوڑا جستے بلوچی نی اور مئے علاقہ توکا جو پروگرام وغیرہ بلوچی بیتگ، ورائٹی بیتگ درو۔ صحیح۔ واحد جو منی جندے جو سیر بیتا، ما اودا فل بلوچی پروگرام کتا بیتا۔ واہ۔ پروگرام سیٹنگ کتا استاد حفیظ عادل منی۔ شاعری گڑا چونی ہے؟ من ترا جست اتاں کہ شاعری چونی ہے، پتہ کیا ترا سکین داتا؟ منی شاعر استاد بھی حفیظ عادل ہے۔ بلے ما تئی شعر کتاب و تاک و تاک کتاب تا ما اصل ما ہما ٹائم استاد شم وابستہ داروں، ما کتاب متاب نہ داتا۔ من شروع چہ پہلا نمبر چہ استاد، پہلا نمبر ہے جو سے منی یک شعر لازمی گوں بیتا۔ ہاں۔ استاد حفیظ گوں ما۔ بلے، بلے۔ تو وھدے کہ شعر نبشتہ کنگ، اولی شعر تئی کجام گلوکار ءَ گشندہ ءَ گوشتہ؟ من پہلا پہلا استاد حفیظ ءَ گوشتہ، اے کمار چم شراب رنگے جن۔ اچھا، پدا کیا گوشتہ؟ آئی رند پدا غلام حسین ءَ گوشتہ، بیکانی تئی رند۔ اچھا۔ راہ سر نند۔ صحیح۔ دگہ انگت ءَ گشندہ گوشتگاں؟ دگہ یکے مئے گشندہ وشیں نام، تئی نام من ذہن ءَ نیایگ ءَ۔ عزیز۔ عزیز ءَ گوشتہ بیتہ، برو بے وفا برو، دل ءَ چہ درا برو۔ صحیح۔ شعر تو چون نبشتہ کنے؟ چہ وہدا نبشتہ کنے؟ تو طرز سرا نبشتہ کنے شعر یا؟ ما طرز سرا کر پورو دائم چے نہ کناں، بلے منی اگر پرز دینی چیئے پشتی بھی استاد پر سدھے کنتے۔ بلے۔ وانے کجا شاعرا وانے؟ کیا کیا وانے؟ کجا شاعرا گوش دارے؟ بلوچی ءَ۔ بلوچی توکا اسحاق خاموش تئی من زیادہ گوش داشتہ، درو نہ بنداں۔ مبارک قاضی ہم شری سرا گوش داشتہ، ارشاد پرواز بیتا۔ صحیح۔ نوں ایشانی ما اور وانتگ، ما کتاب درو وانتگ۔ ماہتاک لبزانک یکو منی شوق بیتگ وانگ، بلے ما وتی جندا داتا نہ۔ وت شعر دیم نہ داتا۔ تو مئے چاروکاں گوشداروکاں دیدگ چیزے اشکنائیں، وتی شاعری اشکنائیں۔ منی یک شعرے ہست، استاد ریکارڈنگ کتگا، بلے اسما کیسٹ میں شنگ نہ بیتگ، بیتگ تقریباً اے سن 2005 ٹائم گپا، یہ ما ہستی انترے گوشاں۔ ترا دیریں شعر وانگ۔ ہاں۔ سرگر بیا رویں بیگاہ، یلکاں مطلبی دنیا۔ سرگر بیا رویں بیگاہ، یلکاں مطلبی دنیا۔ بربادیں چہ ہمے جندا چے، بیزار چہ وتی جندا چے، بربادیں ہمے، یہ چون کو ذہن ءَ نیایگ ءَ شعر۔ اے تئی ڈائری گون ایں، ڈائری ءِ توکا شعر نوشتہ؟ نہ، اے دگہ حساب کتاب ہے۔ ہاں، ما وہ دیتا منی دل وش بوت۔ تو ڈائری کسے ڈائری کسے ڈائری تو دوستیں چے نے۔ بیزار چا وتی زندہ چہ برباد ہمیں زندہ چہ بات میں واب کتا اللہ۔ صحیح، صحیح، صحیح۔ مطلب تو منی ہیالا تو لوٹے کہ تئی شعراں گشندہ بگشاں۔ تو کتاباں گیشتر دلچسپی نہ دیا؟ ما دلچسپی ما آرٹ من داتا چیئے کہ میں آنے ما روگا بیتا بلوچستان سائیڈا، بلے سمجھو لاتے نہ گشتا بھی نہ دینت، چاپ نہ کننت، چینا ما بھی چیزیں چہ نہ داتا۔ اصل گپ تو دگرے کرا اصلاح کنگا نہ شتگے؟ اصلاح کنگا دے کسی اور میں استاد حفیظ عادل علاوہ کسی اور۔ کسی کو نہ کتگ، جی نہ۔ ارشا رابطہ شاعرانی گوما ہستیں گڑا حال احوال بھی؟ ہاں، آیانی گوں بھی ما آیانی زیادہ عام درپ ہمدا بیتا۔ اور ما جو پاپو سے پہ ہم نے تو ملیر تو کچھ بیتا۔ صحیح۔ تو نزیکا دیم پہ دیما بلوچی کجام کجام شاعرانی گوما نشتگے، نیاد کتا، دیوان کتا؟ ما نزدیک بلوچستان ہے یا ادے؟ نند و نیاد جسے ما زیادہ نہ نکتا، ما زیادہ استاد حفیظ گوما بیتا اور استاد حکیم گوما سو گلوکار گوما عارف ما یک نظر دیتا ضرور نہ من۔ ہاں، ہاں۔ اور ہمیں ٹائمانی دا شمئے دا پروگرام، بلوچ پروموشن سوسائٹی پروگرام بیگا۔ ہاں۔ سن ہمیں 2020 ٹائم۔ نا، استاد نور علیہ۔ استاد نور علیہ جو شما کو یہ کتگا۔ ہاں، ہاں۔ یہ ہمیں ٹائم ما بازیں منا سم آٹھ مردم ما استاد حفیظ گوما اتکگ بیتگاں۔ اور شمئے سنگت ہے بلکہ آصف صالح محمد گوٹ والا، جی ظفر ہاں، میڈیکل آصف والا۔ صالح، آصف صالح، ہاں۔ آصف صالح، جی ہاں۔ دوست سنگت ہے۔ جوان، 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 جوان۔ تو گڑا وتی شاعر، ترا گشندہ گڑا درستاں چہ گیشتر ترا دوست کجا گشندہ بی؟ منا درستاں چہ گیش ما گشندہ گوش داشتا عارف نور خان۔ تو وت چی کنگا؟ تئی مصروفیت چی؟ منی مصروفیت تو روزگار است، ما 65% ٹائم کیپری کتا۔ ہمیں سو ناظم آباد نیمگا من دگہ جاب پہ ہستیں، ما کار ناظم آباد نیمگا پدا۔ صحیح، صحیح۔ اور بلے ما کوشش کنوں پر ٹرانسپورٹ لائن، میں زیادہ ٹرانسپورٹ لائن ہے نا۔ ٹرانسپورٹ لائن کار کناں۔ ٹرانسپورٹ لائن اور نیم شما پدا بونگیج کتا یا گاڑی زرتا، وہ گنڈو ہوتی چون من شما میتگ چونے ورنا گیشتر شاعری نیمگا آئے گا؟ نہیں، آؤ، تقریباً میں علاقہ تو پہلے سے بلوچی نام نشان نہ بیتا، چاہے یہ چیز میں ایک بلوچی میں علاقہ سجن بلوچی گوشدار۔ ہاں، پیسرا چی سندھی گوشدار بوتا؟ پیسرا اردو۔ اردو۔ چہ مہاجرانی علاقہ ہے نا۔ ہاں، ہاں۔ تو ادے گپا ہے یا آ دما؟ او ناظم آباد نیمگا۔ اودا دوسرے مرچاں اودا گوشدارگ بھی بلوچی گوشدارگ؟ باز گوشدارگ بھی۔ ہاں، اودا شما نشتگے، شما چپ چاگردا بلوچ باز ہستن، باز انا، خالی میں یک کسان دمکے میں وتی گنی، اور دو سال پنجگوری نہیں ہستن بس۔ بلے۔ منتوار تئی باز باز کہ تو گوما نیاد بوتے، نیاد کت، وشی دیدگ۔ پدا گوں تو حال احوال بھی، تئی شعراں گوش داریں، گشندہ گوشاں تئی شعراں اشکنیں۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔